تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 468. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف، فضل‌الله توکل، جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 400.